هذا التمرين من اقتراح أحد أصدقائكم. دونك في نفس السلسلة حاولوا تجاوبوا عليه مزيان. هذا التمرين هذا فيه مجموعة ديال الأفكار، صراحة التمارين مزيانين، ما كيكونش فيهم الحساب، كيكون فيهم فقط الأفكار. قالك السؤال الأول بين أنه يوجد ألفا واحد كينتمي لهذا المجال تير كو طونجون دو ألفا كتساوي واحد على ألفا. دونك راكم سبق لكم شفتوا هذا النوع من الأسئلة كتستعملوا مفهوم لا بيجيكسيون، تقابل. دونك اون كونسيدير، هذا التمرين السابق اللي جاوبنا عليه هو هذا، مازال اكتب ديالو. دونك اون كونسيدير واحد الدالة لا فونكسيون f de x est égal tangent de x moins 1 sur x. Donc défini par f est continu sur هذا l'intervalle ouvert pi sur 2 لأن الطونجون مكينعدمش بداك يعني الكوس، الطونجون اللي هو السينوس على الكوس، الكوس مكينعدمش في هذا المجال هذا. 3 pi sur 2 f est dérivable sur هذا الانترفال. دابا راكم عارفين كيفاش تبينوا بيجيكسيون، خصكم تلقاوها ستريكتومون مونوطون. دونك f prime de x est égal مشتقة الطونجون هي واحد زائد الطونجون كاري دو اكس، هذه المشتقة ديالها زائد واحد على اكس او كاري. دونك strictement supérieur à 0. Donc f est strictement croissante, elle est continue strictement croissante. Donc f réalise une bijection de من هذا الانترفال. Donc f قلنا réalise une bijection de pi sur 2 3 pi sur 2 vers f ديال هذا الانترفال. دابا نحسبو الليميت. Quand x tend vers pi sur 2 à droite de pi sur 2. Donc ديال tangent de x moins 1 sur x. هنا خصك تستعمل الدائرة المثلثية. دابا عندك الطونجون هو سينوس على الكوسينوس، دونك ادغوات دو بي سور دو يعني بقيم اكبر من بي سور دو. يعني هنايا السينوس ديال بي سور دو هو واحد، بقى لنا الكوسينوس، الكوسينوس غيعطينا ديال بي سور دو زيرو، ولكن واش زيرو موان ولا زيرو بليس كنستعملو الدائرة المثلثية. هنا بقيم اكبر من بي سور دو يعني هنايا الكوسينوس هنايا سالب، يعني غيكون زيرو موان، حيت الكوسينوس سالب في هذا الربع هذا. دونك كتساوي لنا موان لانفيني، وغدير التعليل لأن هذه تعطيك سينوس ديال بي سور دو هو واحد على زيرو موان، كوسينوس ديال بي سور دو ادغوات يعطيك زيرو موان. دونك موان هذه غتكون دو سور بي، ما تأثرش. نشوفو الليميت quand x tend vers 3 pi sur 2 moins ديال f de x. Donc limite quand x tend vers 3 pi sur 2 moins ديال tangent de x moins 1 sur x. Donc نفس الفكرة، ولكن هنا السينوس ديال 3 بي sur 2 يعطينا موان 1، وهنايا القوس موان قبل من 3 بي sur 2 يعني هنايا نفس حتى هنا كذلك الكوسينوس، هنا الكوسينوس سالب في هذا الربع هذا. دونك هنا الكوسينوس سالب، والكوس ديال موان بي سور السينوس عطينا ناقص واحد، دونك كتعطينا ناقص واحد على زيرو موان تعطينا بلوس لانفيني. دونك هادي تعطينا بلوس لانفيني، تغدير التعليل.
دونك هذا الانترفال قلنا كيساوي مو لانفيني بلس لانفيني. دونك قلنا اف غير بروجيكسيون من هذا المجال فيغ ار اللي هو ار. دونك اي كوم 0 appartient à l'intervalle moins l'infini plus l'infini, donc il existe واحد قال لك واحد il existe un alpha unique qui appartient à l'intervalle tel que f de alpha est égal à 0, c'est-à-dire f de alpha est tangent de alpha moins 1 sur alpha est égal à 0, c'est-à-dire tangent de alpha est égal à 1 sur alpha. Donc montrer que alpha est égal à p plus arctangent de alpha 1 sur alpha. On a donc, d'après la question précédente, tangent de alpha est égal à 1 sur alpha, c'est-à-dire عندك الطونجون بي بيريوديك، يعني يمكن لك تنقص منها بي ولا تزيدو، يعني تنقص منها كابي ولا تزيدو ماشي مشكل. يعني الطونجون دو الفا موان بي انا غنقص بي باش تعطيني ان هاد الطونجون يعني باش هاد التعبير اللي داخل الطونجون يكون كينتمي لموان بي سور دو بي سور دو باش يمكن لي ندخل عليها بلا طونجون، لان الطونجون فقط تقابل في هاد المجال هذا. دونك 1 على الفا. دونك سوسي يمكنك تمشي ليكيفالونس لا بغيت تمشي ماشي مشكل. دونك هنايا يمكن لي ندخل بلا طونجون، ولا دخلت بلا طونجون كتعطيني الفا موان بي est égal à arc tangent 1 sur alpha. ها انت راه هادي موان الفا راه كتنتمي لهاد المجال. ها انت عندك الفا لمن كينتمي بي سور 2 3 بي سور 2 نقص منه موان بي، يعني الا نقصتي موان بي غتعطيك موان بي سور 2، وهنا الفا موان بي، وهنا غتعطيك بي سور 2. دونك يمكن لك تدخل بلا طونجون. من هنا النتيجة يعني 2 c'est équivalent à dire que alpha est égal à P plus arc tangent de 1 sur alpha. لقيناه. بالنسبة للسؤال الأخير نفس الفكرة، هذا عفوا هذا السؤال هذا نفس الفكرة، يعني لا بيجيكسيون لقينا دونك نفس قلنا اف نفس الدالة اف est une bijection de pi sur 2 3 pi sur 2 et comme n هنايا n هنايا هادي إلا رجعنا واحد دونك طونجون دو هادي إلا رجعنا لهنايا غتولي عندنا هادي هي اف ديال بي ان كتساوي ان. هادشي اللي خصنا نبينو هنايا. كوم ان كينتمي لهاد دونك il existe واحد Pn unique qui appartient à l'intervalle P sur 2 3 P sur 2 tel que f de Bn. دونك رانا تذكر قلنا اف وتكتب التعبير ديال اف اللي سبقنا به هنا تيغال ان، c'est-à-dire tangent f de Bn هي tangent de Bn non, donc moins 1 sur Bn est égal à n, c'est-à-dire tangent de Bn est égal à n plus 1 sur Bn. donc هذه ما فيها شي حاجة. قال لك السؤال الآخر montrer que alpha donc on a quel que soit n qui appartient à n étoile هذه 2b بينو alpha صغر من Bn. لكم هاد التمرين راه زوين فيه مجموعة ديال الأفكار. دونك هنا on a bien sûr 0 صغر قطعة من n. دونك و f strictement croissante يعني وكتقبل وهي بيجيكتيف كتقبل دالة عكسية. دالة عكسية حتى هي غتكون عندها لا ميم مونوطون، غتكون حتى هي strictement croissante يعني f moins 1
دو زيرو غتكون قطعا أصغر قطعا من اف موان زان دو ان. اف موان زان معرفة على ار، يعني دخلها بلا ما تخمم. دونك وغدير التعليل كار اف موان زان ستريكتومون كرواسون. دونك اف موان زان دو زيرو هي الفا، وهذا اف موان زو دو ان هي بي ان، يعني دو حنا لقينا الفا صغر من بي ان. دونك étudier la monotonie de Bn. دونك بنفس الطريقة غتشوف واش هاد بي ان كرواسونت ولا ديكرواسونت. عندك ان غتلقى ان اصغر من ان زائد واحد ياك. دونك و اف موان زان دو ان غتكون صغر من اف موان زان ديال ان زائد واحد. اف موان زان دو ان هي بي ان، دونك غتكون صغر من بي ان زائد واحد. دونك بي ان كرواسونت. دونك كرواسونت وكتنتمي لواحد المجال، وغتكون هاد بي ان ديفيرونت دو 3 بي سور 2. دونك غتكون كتكونفيرجي فيغ هاد 3 بي سور 2. ميرسي بور فوتر اتونسيون، على بروشين. الا كان عندكم شي سؤال ولا شي تمرين زوين او بغيتو تقترحوه ماشي مشكل.